ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. سۈزەن رايس خانىم رەئىس شى جىنپىڭنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشىغا يول ئاچماقچى بولۇپ، جۇڭگونى زىيارەت قىلىدىغان بولدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي بىخەتەرلىك كومىتېتى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، 8-ئاينىڭ 25-كۈنى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى سۈزەن رايس خانىم ھەپتىنىڭ بەشىنچى كۈنى جۇڭگونى زىيارەت قىلىشقا ئاتلىنىدۇ. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ 9-ئايدا ئامېرىكا قوشما شتاتلىرىنى دۆلەت ئىشلىرى زىيارىتى بىلەن زىيارەت قىلىشىغا يول ئاچىدۇ. ئاقساراي مۇنداق كۆرسەتتى. رايس خانىم، جۈملىدىن جۇڭگو دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى ياڭ جيېچىنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا جۇڭگو تەرەپنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى بىلەن ئۇچرىشىپ، قوش تەرەپلىك، رايون دائىرىلىك، دۇنياۋى بىر قاتار مەسىلىلەر توغرىسىدا سۆھبەتلىشىدۇ. سۈزەن رايس خانىم ئامېرىكا تەرەپنىڭ قۇرۇلۇش خاراكتېرلىك قوش تەرەپلىك مۇناسىۋەت ئورنىتىشقا كۈچ چىقىرىۋاتقانلىقىنى تەكىتلەيدۇ ھەمدە ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ئىختىلاپلارنى مۇھاكىمە قىلىدۇ. سۈزەن رايس خانىم 8-ئاينىڭ 28-كۈنىدىن 29-كۈنىگىچە جۇڭگونى زىيارەت قىلىدۇ. يۇقىرىدا شۇنداق خەۋەر بەردۇق، خەۋەرنى ئاڭلىدىڭلار. بۇ يەردە سۈزەن رايس خانىم بېيجىڭگە بېرىپ كۆرۈشىدىغان كىشى، بىرىنچى بولۇپ ئېغىزغا ئالغان كىشىنىڭ ئىسمى ياڭ جيېچى. ياڭ جيېچىنىڭ كىم ئىكەنلىكى سىلەرگە ناھايىتى مەلۇم، ۋەتەنداشلىرىم. ياڭ جيېچى جۇڭگو دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى. بۇ بىر كونكرېت ئورنى يوق، لېكىن ئەمەل دەرىجىسى ئىنتايىن نازۇك، ئىنتايىن مۇرەككەپ بىر ئورۇن. شۇ ئورۇنغا خۇجىنتاۋ دەۋرىدە دەي بىڭگونى قويغان ئىدى. خۇجىنتاۋ، سابىق خۇجىنتاۋ ئىستېپا، نېمە، خىزمەت مۇددىتىنى تاماملاپ، ۋەزىپىدىن قالدۇرۇلغاندىن كېيىن، ئەمدىلىكتە بۇ قېتىم رەئىس شى جىنپىڭ شۇ دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزالىقىدىن ئىبارەت مۇشۇ ئورۇنغا ياڭ جيېچىنى قويدى. ياڭ جيېچى مەسئۇل بولىدىغان ئىش كىشىلىك ھوقۇق مەسىلىسى، مەسىلەن، تىبەتنىڭ، شىنجاڭنىڭ، شياڭگاڭنىڭ دېگەندەك، مۇشۇنداق كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە ئامېرىكا بىلەن سۆھبەت ئۆتكۈزگەندە ھەر يىلى سۆھبەت ۋەكىللەر ئۆمىكىنىڭ باشلىقى بولۇپ كېلىدىغان كىشى. مۇشۇ قېتىم ئەمدى سۈزەن رايس خانىم بېيجىڭگە بېرىپ، يەنە شۇ ياڭ جيېچى بىلەن، ياڭ جيېچىنى ئۆز ئىچىگە ئالغان جۇڭگو ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشىدىكەن. 9-ئايدا شى جىنپىڭ، رەئىس شى جىنپىڭ ئامېرىكىنى دۆلەت زىيارىتى بىلەن زىيارەت قىلىش ئۈچۈن يېتىپ كېلىدۇ. ئېنىڭدىن 4-5 كۈن بۇرۇن سۈزەن رايس خانىمنىڭ بېيجىڭگە بېرىشى، بۇ پەۋقۇلئاددە بىر دىپلوماتىك پائالىيەتمۇ قانداق؟ بۇنىڭ نەتىجىسىنى كېيىن كۆرۈشىمىز مۇمكىن، ۋەتەندىشىم.